مقصد اصل ۾ سجاڳ ٻار تحريڪ جو اهو آهي ۽ سنڌ جي هر ٻار تائين اسان اهو پهچائڻ ٿا چاهيون پنهنجو مقصد ته جيڪو سنڌ جو پٺ تي پيل ٻار آهي، جيڪو هاريء جو ٻار آهي، غريب جو ٻار آهي، اهو اڳيان اچي ۽ اهو پنهنجو اڳيان اچي ۽ اهو پڙهائي ڪري. هڪڙي پاسي هو پڙهي پنهنجو اسڪولن ۾، ڪاليجن ۾، يونيورسٽين ۾، ٻئي پاسي هي سياسي پاسو آهي ٿورو پر هن نموني سان ٻار جي تربيت ٿيندي آهي. ان ڪري ئي جيڪو ٻار ۾ خوف ٻوف ٿئي ٿو، ننڍڙا آهن جيڪو نالو به ڪونه ٻڌائي سگهندا آهن، ان پاڻ ڪلاس هلائي انهن جو جيڪو خوف آهي اهو ختم ڪري انهن کي ڪانفيڊنس ڏئي پوء اسين اڳيان ويندا آهيون. سائين آهي سڄو حڪومت جو. ڏسو پيا سڄي حڪومت جي ڪوتاهي آ ان ۾ هاڻ پاڻ ٻيا مسئلا ڪون ٿا کڻون پر سياسي جيڪي بنيادي پنهنجو تعليم جا مسئلا آهن اسڪولن وارا ڏسو اسڪولن هتي ڳوٺن ۾ ته پنج پنج ڪلوميٽر پري اسڪول آهن جيڪي به بند پيا آهن جنهن ۾ وري استاد نه آهن اسڪولن جا اسان دورا ڪيا آهن ته بلڊنگيون آهن جيڪي اهي زبون حالت ۾ آهن ۽ اتي بينچون نه آهن ويهڻ لاء ڀتون ڀڳون پيون آهن استاد اونئي ڪونهن لائٽ جو مسئلو الڳ بجلي جو الڳ اهي سڀ.